ڪرن، ڪاڏي ٿي وڃين؟ ڪاڏي تيار ٿي آهين؟ مان مارڪيٽ ٿي وڃان امان. ناهي ضرورت مارڪيٽ وڃڻ جي. چپ ڪري گهر ۾ ويهي رهه. ڇو؟ ڇو نه وڃان مان مارڪيٽ؟ اڃا مون کان ٿي پڇين؟ ها؟ شرم ڪونه ٿو اچئي؟ اڃا مارڪيٽون گهمندينء؟ امان، ان ۾ شرم جي ڪهڙي ڳالهه آهي؟ مان گهر ۾ ويهي ويهي بور ٿي وئي آهيان. ان جي لاء ٿورو مارڪيٽ ٿي وڃان. ڪرن، پڻهين ڏسندوئي نه ته ماري وجهندوئي. پنهنجي حياتيء جي دشمن نه ٿي. نه ئي وري اسان جي مٿان ماڻهو کلائي. امان، ڇو کلندا ماڻهو؟ وڏا سٺا ڪارناما ڪيا اٿئي جو ماڻهو نه کلندا. ڪهڙي ڪسر ڇڏي اٿئي اسان جي عزت ڪيرائڻ ۾. امان، مون ڪجهه به ڪونه ڪيو آهي. توهان خامخواه مون تي ڪاوڙ ٿا ڪيو. تنهنجو ڪو به قصور ناهي ڪرن. باقي اشفاق توکي ائين طلاق ڏئي ڇڏي ها. ابرار جي موت ۾ به ڇا تنهنجو هٿ ناهي؟ اسان جي پيار جو تو اهو صلو ڏنو. مون ته ڪڏهن سوچيو به نه هيو ته تون ڪا اهڙي نڪرندينء. امان، اهو سڀ ڪوڙ آهي. مون ڪجهه به ناهي ڪيو، ڪجهه به نه. صفائي ڏيڻ جي ڪا به ضرورت ناهي ڪرن. مون کي خبر آهي ته منهنجي ڌيء اسان جي شان کي چار چنڊ هڻي ڇڏيا آهن. ڪرن، ابرار ته تنهنجو سڳو سوٽ هيو. تنهنجي وڌندڙ پيڙهيء جو اڪيلو وارث هيو. مون کي تو مان اها اميد ڪڏهن به ڪونه هئي. اما، جيڪڏهن توکي ائين سمجهه ۾ اچي ٿو ته مان ڇا ڪيان؟ باقي مون ڪنهن کي به ڪونه مارايو آهي. ته پوء هن مهل ڪاڏي ٿي وڃين؟ اما، مون توکي چيو نه ته مان مارڪيٽ ٿي وڃان. ڪرن، مان ٿي چوانء سٺو اٿئي. سٺو اٿئي ته نه وڃ. جيڪڏهن پڻهين ڏسي ورتوئي ته گهٽو ڏئي اتي ئي ماري ڇڏيندوئي. اما، مان بابا جي اچڻ کان پهريان اچي ويندس. تون پريشان نه ٿي. ٺيڪ آ؟ Okay bye. ڪرن، هن ڇوريء مان ته اڙجي ويا آهيون. الائي ڪڏهن سڌرندي. پريشان اچي ڪيو اٿئي. ماجد صاحب، توهان جي اکين جي لالاڻ مان اهو صاف ظاهر آهي ته توهان رات ويهي گذاري آهي. سر، لڳي ٿو ته اڄ سوچن جي ٻيڙي تي سوار ٿي ساگر جي سيرن ۾ تمام گهڻو اڳتي نڪري ويا آهيو، ائين نه سر؟ يار مون وٽ سوچن کان سوا ٻيو آهي به ڇا؟ ڪا حقيقت جي ڏور جنهن جي سهاري ڪناري تي پهچان. سر، هاڻي ته سڀئي ڪنارا توهان جي قريب آهن، پوء به پريشان آهيو؟ پريشاني منهنجو پيڇو ڇڏين ئي ڪونه ٿي. سمجهه ۾ نٿو اچي ڪيان ته ڇا ڪيان؟ سر مون کي ته لڳي ٿو توهان پاڻ پريشانين جو پلئو پڪڙيون بيٺا آهيو. پريشانيون ته پاڻ ڇڏائڻ ۾ پوريون آهن. مون تنهنجو مطلب ڪونه سمجهيو. سدائين ڳجهارتن ۾ ڳالهائيندو. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.